فاستجبنا له فكشفنا ما به من ضر وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين وإسماعيل وإدريس وذا الكفل كل من الصابرين وأدخلناهم في رحمتنا إنهم من الصالحين وذنون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين وزكريا إذ نادى ربه رب لا تذرني فردا وأنت خير الوارثين فاستجبنا له ووهبنا له يحيى وأصلحنا له زوجه إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين تو شاہ خوبا تو جانے جانا تو شاہ خوبا تو جانے جانا ہے تیرا ام الکتاب تیرا تو شاہ خوبا تو جانے جانا تو شاہ خوبا تو جانے جانا ہے تیرا ام
یوسف نو خود آپ تڑک جاندی مل لیندی یوسف نو خود آپ تڑک جاندی اکھیاں دی سکھ لیندی ہن سینے چ پہ جاندی اکھیاں دی سکھ لیندی ہن سینے چ پہ جاندی تکلے دی زلیخا دے تکلے دی زلیخا دے تصویر محمد دی کہتی نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا نہ بن Thanks for watching. Please subscribe for more.